الله وصلنا طيبين أبو اليوم في السنة الجديدة جديدة إن شاء الله. آه وأنت طيب. ربنا يجعل معنا مبارك علينا إن شاء الله. طيب زيزو هوير وي النهارده أنت متغير خالص. زيزو هوير وي كونكلود أور ليكشر لاست تايم. صح؟ If we sketch the V out, V input or V out, V input on a log log scale, we will find it something like that. بلاس ما عندوك في حد ما عندوش طبعا ما and طبعا it must be a curve across that line مش كده because after all the original nonlinearity is this one and we said that the slope is 2 or 3 or even 1 assuming that the nonlinearity is a third order only not more than that but in reality nonlinearity may be higher than third order so to be realistic we draw it this way this is a fundamental which is supposed to be slope unity but of course as the end of voltage goes end of power increases the curvature will start same for the second order intermodulation and same for the third order intermodulation we did this last time as I said last time also if we extend the straight line portion of the fundamental and the straight line portion of the second order the straight line portion of the third order, they will meet at certain point. We call it the intercept point. This point does not exist in reality. There is no such a point in reality because this point is coming from extending the straight line portion of the curve here and the curve there and the curve. But what's the significance of this point for us as designers or as users? This the location of this point خلينا نحط حاجه كمان ما قلتهاش المره طيب so here we will have input ii b3 input third order intercept point input third order intercept point شايفين input third order intercept point ii b3 وهنا هيكون في ايه output output third order and support third اسمع third order output third order intercept point this point has two input and output powers again these powers do not exist in reality صح these are corresponding to a point which itself does not exist in reality but they have significance ليهم معنى And here what we will have? IIB2 input second order intercept point. And here we will have output intercept second order. Second order intercept point. Not for every amplifier, it must be like this, but this is a typical example. Is it usually like the second intercept point comes after the third intercept point? I wouldn't, but أنا كنت بتحفظ منها. I wouldn't say usually. I would say that this is for this particular case. It can be for any other case. But we expect that the third order intermodulation products are usually higher than the second order intermodulation products. But not always. يعني the amplitudes and the powers of the third order intermodulation product is always higher than that of the second order intermodulation. In this case, the second order. يعني as I said, it doesn't have any significance. The values of it. It varies from amplifier to amplifier. But in case it is like this, we will see what is the significance of this. But in this case, the intermodulation product's second order, أعلى في power, صح? In this case, intermodulation second order أعلى من الثاني. لما توصل عند نقطة التقاطع بعدين. لما توصل نقطة التقاطع لما تبدأ من قبل. أنا شايف إن intermodulation second order intermodulation products أقل. صح بعدين تصير أقل شوية لكن هنا بعد كده ده بيزيد بسرعة. إيه بس أنا قصدي يعني third order intermodulation products هو الأعلى.
في الحالة دي بالذات. احنا كده هنشوف في الأخير ونشوف البداية ومتر متر متر شوف. أنا هشوف حضرتك حاضر. لكن لغاية دلوقتي متفقين. What's the significance of this figure? When you look at this figure, you will immediately understand that the second order intercept point, سواء في الانبوت ولا في الاوتبوت, is higher than the third order intercept point, سواء في الانبوت أو في الاوتبوت. This means that the third order intermodulation product is more dangerous than the second order intermodulation products. صح؟ What else? If I have, أو خلينا نقول الآتي. In the ideal case, what's the ideal case? That there is no nonlinearity at all. There is no nonlinearity at all. There is no second order intermodulation products. There is no third order intermodulation products. What do you think these intercept points will be where? Infinity. Infinity. Linearity. They're linear. This is أقل. بس خلينا بس نشوف الاكستريم كيس اللي هو لينير ابسولوتلي لينير. يبقى الانترسبت بوينتس دي في الانفينيتي صح؟ تفضل. اذا if it's more linear ما يعني ما حيصير في saturation. More linearity you mean. ايوه. لا if it's more linear ما حيصير عندنا saturation هذا. لا saturation will happen under any condition as long as you increase the input power or the input voltage saturation will happen. The difference is at what input power or input voltage it will happen. At a small input power or at a large input power. Why? خلينا نعلق على دي. Why saturation will happen anyway? As you increase the input voltage or the input power, the saturation will happen anyway. DC input? No, it's DC input. DC supply voltage. Because you cannot exceed the DC supply voltage. So eventually your output amplitude will be large enough and it is equal to almost VCC, and you cannot increase it anymore. Any increase in the input power beyond this point will not result in any increase in the output power. Any increase in the input power beyond this point, what is this point? At which the output voltage is almost equal to the DC supply. Any increase in the input voltage beyond this point will not result in any increase in the output. This means we have reached to saturation. The difference between linear and the nonlinear is that in the severe nonlinear, hard nonlinear circuit or systems, this saturation will come earlier. صح? But in the small or soft nonlinearity, which I already talked about, hard nonlinearity and soft nonlinearity, in the soft nonlinearity, it will come, but later. صح? ماشي الكلام صح? ماشي. لا تفضل خضرة. آخر نقطة ما فهمتها. حاسس الصوت. بس انت اكيد ناسي. قلنا انواع النونيارتي ممكن تكون سوفت نونيارتي لا يعني خفيفه كده الانبوت بيزيد لغايه لما يوصل للساتوريشن برضه. وفي هارد نونيارتي. دي هارد نونيارتي ده من البدايه وهو نونيار صح ولا لا؟ نعم. يعني هنا على الاقل كان بادئ شويه لينير لكن ده من البدايه بدا نونيار. طبعا براكتيكال سبيكينج ذير از نو ساتش نونيارتي براكتيكال سبيكينج. But there are nonlinearities which are very close to this. They mean comparator. Comparator is very close to this. So the comparator is a hard nonlinearity. But the amplifiers are usually soft nonlinearities. So if you have a hard nonlinearity, then saturation will arrive very early. But if you have a soft nonlinearity, saturation will happen, but it will take longer. longer من ايه من amplitudes of the input voltage صح صح كلام دكتور if we increase the gain increase the gain has nothing to do with the saturation ليش ممكن برضه اقول لك طب ما نزيد كمان الدي سي سبلاي فولتج يعني we increase the gain and we increase the DC supply voltage لكن هي مش دي القضيه هي انه in any nonlinearity we have a linear part saturation part. This saturation part may come very early if it is a hard nonlinearity, or may come a little bit later if it is a soft nonlinearity. But you must have saturation for any nonlinearity, whether it is hard nonlinearity or soft nonlinearity. You must have saturation. صح؟ طبعا ممكن تقول نأخر saturation شوية نحن نزود DC supply ماشي لكن هيجي برضو. فيش فائدة. تفضل.
دكتور اتوقع انت قلت انه لو ما كان في انتر ريليشن برودكت سكند اور ثيرد اوردر لو يعني كانت لينير ايوه يعني حيكون خلاص انفينيتي يبقى ما فيش انترسبت بالضبط ما فيش انترسبت اصلا ما هو ايه المفروض ما في انترسبت اصلا لو ما في ما طبعا هتبقى انفينيتي تبقى انفينيت في الاخر ما فيش حاجه اوكي ما في انترسبت ما يكون بارل ما هو جاي اصلا المفروض هم مش بس بارل هو اصلا ما فيش سكند اوردر بالضبط انتر ريليشن برودكتس اذا حبينا نتكلم عن الانبوت انترسبت والاوت انترسبت عن الانفينيتي اوكي كلام فاضي طبعا يعني مفيش حاجه في الدنيا اسمها انفينيتي براكتيكال مفيش حاجه في الدنيا اسمها انفينيتي صح احنا بنتكلم براكتيكال لكن بس انا بقرب الى ذهنك الصوره يعني ان لينير سيستم ذا انترسبت بوينتس ويل بي ات انفينيتي طيب with this picture in front of you you can easily compare between different amplifiers in terms of their non-linear performance. If I give you an amplifier with the third order intercept point here and another one with third order intercept point here, which one of them is more linear? It's obvious. كل ما الانترسبت بوينت تمشي كده سواء كان في الانبوت ولا تمشي كده سواء في الاوتبوت كل ما لقينا مور لينير عشان كده انا جبت سيره الانفينيتي صح؟ كل ما تقرب الانترسبت بوينت من الانفينيتي اللي هو خيالي كل ما انت اصبحت مور لينير. This is one of the most important ways by which manufacturers and designers differentiate. Manufacturer provide it to us, designers will produce it. But this is a way how to compare practically in real life between different amplifiers. You don't have to make any measurements. All you have to have is to have this characteristic. Usually, but not always, supplied by the manufacturer. If not supplied by the manufacturer, then you have to measure it yourself. But you said you can't measure the we can't? Second and third intermediation. لا, أنا مش كده. أنا قلت intercept points. The intercept points are fictitious points. They are not real points. صح؟ لكن how can we sketch the graph by measuring the second order intermodulation and the third order intermodulation? How to measure them? Spectrum analyzer. But what if there, you know, we have that conflict when the third, for example, intermodulation came at the fundamental? This is a good question. You have to use three-tone test, مثلا, not equally spaced. فهمتني؟ حاضر. بنتي. لا بلاش الهمة بنتي عشان خطر. بلاش الهمة. بتضيقني جدا. تحب الضيق؟ طيب ما أنا كمان بحبش الضيق. فمفيش داعي لها. If the input spectrum, this is the spectrum of the input. We call this equally spaced three-tone test. Equally spaced three-tone test. And the distance between one tone and the other tone is the same. In this case, there is a possibility that some of the intermodulation products will share the same spectral line with the input tone itself. But if you make them unequally spaced, يعني مثلا واحدة كده, واحدة كده, واحدة كده. In this case, it is very rare to find an intermodulation product which shares the same spectral line with the input. So you can design your test carefully to make sure that no intermodulation products will share the same spectral line with the signal itself. طبعا الرياليتي السيجنالز ما عندها ايكوالي سبيس اما هي جست ميجرمنت طبعا الرياليتي السيجنالز متوزعه على كل الفريكونسي كومبوننتس اللي في الدنيا ده صحيح لكن جست تيست يعني أنا وأنت بنتفق أن التست ده أجري تحت هذه الشروط وبعدين نشوف النتيجة تقول لنا which one was more linear than the other. Standard tests معروفة يعني 3-tone test 2-tone test إن شاء الله يعني ربنا يفتح عليك وتشتغلوا في حاجات كويسة زي الحاجات دي مهمة جدا زي أنا قلت قبل كده في مكان ما عارف هنا ولا The RF engineers which is this part of their work are the most expensive engineers in the world ماشي. And this is part of the work of the RF engineers. Why we don't have the power of the second harmonic and the third harmonic? Yes, maybe I mentioned this before, but I will mention it again. Because we are not very afraid from the second harmonic and the third harmonic. Why? Because they are mostly out of band.
especially in narrow band systems. Especially in narrow band systems, second order, the second harmonic and the third harmonic will be definitely out of band. Definitely. So yeah, in narrow band system, definitely, of course, they're out of band. So we don't care about that. But what if we have a wide band system where the second order and the third order are in band? Still, the third order intermodulation products are more dangerous because their amplitudes are high. So the focus is on the third order intermodulation products in the first place, and also maybe on the second order intermodulation products. دكتور هل نقدر نفس الجراف نعرف إذا كان third order intermodulation product shares the same spectral line مع نفس الجراف؟ You have to make your test, to design your test carefully, so that no intermodulation products will share the same spectral line with the signal. Otherwise, if this happens, تحكي حكي لا تبخر. لكن مثلا هل في شكل معين يكون مثلا للرسمة حقت الباور؟ لا لا بس the test must be designed carefully with not equally spaced, not equally spaced, or unequally spaced tones at the end. If you refer to the library, as I said last time, this is part of an article, a big article, حوالي 30 pages or so. You don't have to read everything. It is all about intermodulation products. But there are much more details than this. Equations and mathematics. This is available in the library, in Encyclopedia of Electrical and Electronic Engineering by Wiley, John Wiley. Available in the library, I am sure. If you want to read more here, I suggest that you read more. But for us here, this is enough. If I have to characterize an amplifier in order to know its nonlinear performance, power. Intercept point, input intercept point, and out intercept points for the third order and second order intermodulation products. حد عايز يسألني أي حاجة نروح على حاجة جديدة. أيوة. IIB3. خلينا نقرأها جمعية كده. Input intercept point 3. طبعا شكلها وحش كده. Input third order intercept point. وهنا هتبقى input second order intercept point. وهنا هتبقى output third order intercept point. وهنا هتبقى ايوه هنا هتبقى output second order intercept point. رأيته كده احمد. تفضل اسمح لي. طب can I like comment انه third order يعني is earlier than the second order that's why it's more dangerous؟ يعني الانترسبت by earlier. يعني قبل. يعني هنا الانترسبت بوينت في المثال ده بالذات معناه انه الانتر الثيرد اوردر مور دينجرس اللي هي اقرب طبعا زيرو يعني يعني لو حبينا نقول what is the meaning of this point, it is the point at which خلي بالك the third order intermodulation products, the amplitude of the third order intermodulation product and the amplitude of the fundamental will be equal. This point means that at this input power, we have the amplitude of the fundamental and the amplitude of the third order intermodulation products are equal. طبعاً ده لو حصل في الدنيا يبقى ده amplifier مش نافع. ازاي يبقى الامبليتيود بتاع الانترمودوليشن برودكت بتاع الامبليتيود بتاع الفاندمنتال ايكوال؟ ده وحش ديستورشن طبعا فيري ماتش ديستورشن. This is the meaning of this point, although it doesn't exist in reality. What's the meaning of this point? This is the input power at which the amplitude of the fundamental or the power of the fundamental and the power of the second order intermodulation products are equal. This is very bad. But is it possible like في bad amplifier ال point هذه exist in reality؟ But this is very bad in Bulgaria. You have to throw it away from the first glance. So we have points on the curve where third order is higher than fundamental. Five points in the curve where third order is higher than the fundamental. You want to respond? Anyhow, third order. No, no, no. هنا ده خلي بالك ده رسم ده مش رسم الامبليفاير حقيقي. صح؟ اللي يهمنا هنا الان هو دي بس، كل اللي فوق ده اللي هو ده النقاط في الثيرد اوردر اكبر من الفندمنتال دي مش معانا. احنا بنكتفي بس بالنقطه اللي عندها زي ار ايكوال. صح؟ ماشي؟
حاضر. دكتور هذا معناه انه احنا نبغى نشتغل في المجال حق الانبوت باور يكون هو الجزء اللي ديني يحددها السيستم بتاعك. مثلا انا اديك مثال في الكالر تي في السيرد اوردر انترمودوليشن برودكت ما يصحش يزيد عن -60 dB -60 dB بلوزة فندمنتال طبعا يزيدش الماجنتيود يعني ايه الكلام ده؟ يعني الامبليتيود بتاع الثيرد اوردر انترموديوليشن برودكتس ما صحش زيد عن 1/1000 من الفندمنتال. شايف قد ايه هاو لينير انتيتيز؟ ما صحش زيد عن 1/1000 والا تشوف الكالر تي في بتاعك في نقاط بيضه كده وحاجات ملخبطه في الشاشه. فالسيستم بتاعك هو اللي بيحدد هاو ماتش انترموديوليشن برودكتس ار الاود بيكوز اني سيستم whatever it is non-linear. Any system. زينا كده ما احنا non-linear برضو. احنا مش linear على فكرة. احنا كمان ادمين non-linear برضو. احنا مش linear. فبرضو اي system في الدنيا هو non-linear. فالذي يحدد how much non-linearity is tolerable. يعني مسموح بيها. هو system بتاعك. اوكي. فممكن مثلا في الكالر تي في يبقى ناقص 60 دي بي ده هو ما فيش. مش ممكن اكتر. ممكن في حاجة تانية بقى أكتر من كده أو أقل من كده تزيد بدل الانبوت. فأنت بقى تعمل حسابك إنك تعمل مثلاً بس ما تخلينيش أسرح. تعمل الأمبليفاير بتاعك النون لينير ده تعمله لينيرايزيشن. أنا بس أحاولها بسرعة كتير عشان دي قصة كبيرة. تعمل لينيرايزيشن للأمبليفاير بتاعك. إذا كان أمبليفاير سيفير لي نون لينير وأنت عايزه لينير أو ألموست لينير تعمله لينيرايزيشن. طب نعمله لينيرايزيشن إزاي؟ مين يعرف؟ How to make a non-linear system more linear. عارفين لازم تكون عارفين. Work in the linear region. Work in the linear region بنسميها دي back off. لكن الباك اوف ده مكلف جدا. لأنك أنت بتعمل أمبليفاير كبير تديله باور كبير وتعمله يمكن محطة تبريد كمان حواليه ومحطة توليد كهرباء عشان تاخد منه هو طاقته يديلك مثلا 100% وأنت تاخد منه 10%. لأنك أنت بتعمل back off. تشتغل في الدنيا الريجون بس الدنيا الريجون هتشتغل هنا وكل ده شغال وكل ده بيطلع موجود وكل ده في افيلبل لكن انت مش قادر تشتغل عن طريق يبقى باك اوف الباك اوف از ا جود ايديا بس ات از ا ريزونبل فور لو باور سيركت بس فور هاي باور سيركت مثلا محطه بتطلع 1 ميجا وات اعمل لها باك اوف دي خساره هائله طبعا الباك اوف مش حل الحل الثاني اللي انتوا عارفينه برضو فيدباك خلي بالك الربط من الاشياء بعضها نيجاتيف فيدباك ابلاين نيجاتيف فيدباك ابلاين نيجاتيف فيدباك والامبروف ذا لينيرتي اوف ذا سيستم طبعا هيقلل النونير ديستورشن طبعا في ثمن لهذا اللي هو ايه الجين بيقل معلش لكن ما هو كده ما فيش حاجه ببلاش يعني دايناميك رينج هو الدايناميك رينج يزيد كل حاجه لكنه اهم حاجه الجين بيقل لكن ابلاين نيجاتيف فيدباك والامبروف ذا لينيرتي اوف ذا امبليفاير بس ذير از ا برايس لكن في مشكله ثانيه بقى هنا ان الفيدباك كان نوت بي ابلايد ات هاي فريكوينسيز ان ذا ار اف ريجن وي كان نوت ابلاي نيجاتيف فيدباك عارفين ليه طبعا لانه الفيدباك كوانتيتي ويل كم باك بيستراكتد ان اتس سبوست تو بي كم باك اند سبتراكتد فروم ذا انبوت ويتش برودوسد ات بات اف وي ار وركينج ات فيري هاي فريكوينسيز مايكرويف مثلا او حتى اكثر من كده then the delay time will be long enough that the feedback quantity when it comes back to the input it will find that the input which produced it has gone so it will be subtracted from another input this means a failure for the feedback theory ولذلك قلنا في 303 واكيد سمعتوا الكلام ده يعني انه الفيدباك cannot be applied at very high frequencies الار اف انسى الفيدباك مفيش حاجه اسمها تعمل فيدباك في الار اف مفيش حاجه تقدرش تعمل فيدباك في الار اف ليه لان الفيدباك ثيوري نفسها هتبقى فيلد لان ذا فيدباك كوانتيتي ويتش از سبوست تو بي سبتراكتد فروم ذا انبوت ويتش برودوسد ات ويل نوت فايند ذس انبوت ات هاز جون لان التايم ديلي كبير بالنسبه للويفلنس بتاع السيجنال وما نعمل ايه قبل اشير الفيدباك يبقى اذا الفيدباك كويس بس امتى ات لا فريكوينسي الاوديو سيجنال زي 303 303 كلها كانت في الاوديو الاوديو فريكوينسيز او ما اكثر تقريبا من ذلك طب لو كنا بنشتغل في الار اف
عند فريكونسيز مثلا 1 جيجا هرتز ايش فيدباك انسى فيدباك ما نعمل ايه كاسكود لا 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 متى نعتبر لو فريكونسي من هذا الفريكونسي ايوه على حسب الفريكونسي اللي انت بتشتغل عليها والتايم ديلي اللي في السيستم بتاعك يعني مثلا لو كانت بس انا كده بسرح كل ماشي لما بدأنا نشتغل انت لو كان عندك فريكونسي 1 جيجا هرتز what's the wavelength of this frequency 1 nano 1 جيجا هرتز 1 نانو كده على طول لا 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 سي اوفر سي بتساوي لامدا 0.1 سي على لا سي على 0.3 0.1 سنتيمتر 0.3 سنتيمتر بوينت 20 مش ممكن ممكن اصدق 0.3 ايوه كده يعني انت عندنا 3 × 10^8 صح سرعه الضوء صح مش كده لا صح 0.3 على الفريكوانسي تطلع ال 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 الويفلينت صح فانا هاخد منك 0.3 سنتيمتر صح طيب اذا كان طول التايم ديلي او طول بالمتر بتاعك زي مثلا بالمتر 0.3 ايوه ماشي اذا كان طول الجهاز بتاعك لو كان جهاز خيالي طول الجهاز بتاعك كان نص الكلام ده صح بمعنى ذلك ان ال الويف بتاعتك وهي لما تدخل في الانبوت على ما توصل للاوتبوت يكون الانبوت بقى جه في مين في نص الويف لينث اللي بعده مش معايا ايه طب معلش تصورنا عندنا سيستم كده الانبوت بتاعنا عامل كده طبعا عنده سيرت بيريو بس ده تكون صغيره جدا طبعا الفريكوانسي تكون عاليه جدا مش كده المهم ان عند النقطه دي بلاش النقطه دي عندي عندها صفر عندي دي بدانا نتكلم فدي دخلت هتطلع اوتبوت هنا صح صح الاوتبوت هنا هيمشي بايه فيدباك نتورك عشان يوصل هنا يطرح من مين؟ من الانبوت من الانبوت الاصلي صح؟ اذا كان المسافه الزمنيه اللي بتقطعها السيجنال من هنا لغايه لما ترجع هنا بتساوي ربع الويف لينث ده او تكافئ ربع الويف لينث ده بمعنى ذلك ايه؟ ان على بال السيجنال دي ما ترجع هنا هيكون ده بقى هنا يبقى انت هتطرح دي من مين؟ من دي وهي كان المفروض تطرح دي من دي شيء يبقى الفيدباك صح؟ اللي انا غلطان مش احنا كنا بنعمل كده في الفيدباك؟ الفيدباك بنعمل ايه؟ ستاندرد بنقول ده جي ودي بيتا وهنا ده ايه؟ نقول هنا طالع اوت جي في ايه؟ بعد الفيدباك هيبقى بيتا في جي في ايه؟ بعدين نيجي نقول ايه؟ ان الام بتاعنا اصبح مين؟ A minus beta في G في A بس ايه بطلت يعني انا بطرح ده من ده اللي هو انشأ لكن الان نتيجة للتأخير او نتيجة للسرعة اصبح على بال ده ما يلف ويرجع يجي هنا يكون ده غير ومبقاش ايه بقى يعني بقى حاجة تانية بقى صفر يبقى الفيدباك سيرو كلها فيت كل الفيدباك سيرو بقت فيت متنفعش ولذلك ايه اللي بيحدد اذا كان الفيدباك ثيرو تنفع ولا ما تنفعش فريكوانسي ات ويتش ار وير وايه كمان ترانزيت تايم فتره الانتقال في الفيدباك سيركت وفي الامبليفاير اتسلف يبقى وي هاف تو بي اوير اباوت ذا ترانزيت انتقال يعني مش ترانزيانت ترانزيت تايم ان ذا سيستم اند ذا فيدباك نتورك اند اولسو ذا فريكوانسي اوف ذا بيريود اوف ذا سيجنال اوف ذا ريست You must make sure that when the feedback signal comes back, it will be subtracted from this value or almost this value. Otherwise, the feedback theory will fail. ولذلك, generally speaking, feedback theory لا تصلح في الأداء. لا تصلح. طب نعمل إيه بقى؟ عشان نعمل الأمبليفاير لينير. كان عايز حد عايز يقول حاجة؟ كنت عايز يقول حاجة معاك. ها؟ خلاص. نسيت؟ لا ما نسيت بس. طب افتكرت أقول. طب نعمل ايه علشان دكتور هو انا ما نسيت بس خايف من ردة فعلك هو رد فعلي ايوه لا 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 اكد لك ان ردة فعلي مش هتكون اه مستحيل
تكون ردة فعل وحشة مستحيل. بنشوف بعد سؤال. اسمع زي ما انت عايز. خذ راحتك. الـ RF ايش معناها؟ راديو فريكونس. رينج؟ راديو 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 فريكونس. خلاص اوكي. عكس الاوديو فريكونس، الاوديو فريكونس اللي هي المسموعة. راديو فريكونس هي الفريكونس اللي بتمشي بالهواء. اللي بتمشي لمسافات طويلة. ودي انت يعني حسب التعريف طبعا ممكن توصل لغاية جيجا هرتز. في مايكروويف فريكونسيز وفي الترا مايكروويف، في حاجات كتير قوي. لو عايز تعرف الكلام ده بالتفصيل تعالى لي اديك شارت كده فيها كل الكلام مكتوب. لكن بصفه عامه راديو فريكونسي فيري هاي فريكونسيز. نعم. والاوديو فريكونسي هي طبعا الصوت. ماشي تفضل. حتى امبليفايرين ورا بعض ما لا بقى وانت صادق، مش امبليفايرين ورا بعض، ما اسمهاش امبليفاير. انا بقول زيك كاسكيد يعني، اما تقول تو امبليفايرز اما تقول مكبرين، لكن امبليفايرين زي ورد ورجكتات ومجارات وكوزات ومش عارف، لا انجليزي ولا عربي ولا حاجه، اول وايه من اخر يعني انجليزي عرب. طبعا افضل العربي. ماشي لا لا كاسكيد كاسكيد ايه كاسكيد هو التتابع يعني. نحط ايه بالتتابع؟ نحط الامبليفاير بتاعنا وقبله حاجه بنسميها بري ديستورشن نتورك. بري ديستورشن الان كنت هقول الكلام ده معلش انتوا اللي تدبروني. يبقى ده الامبليفاير اوف انترست، ونحط له هنا قبلين بري ديستورشن نتورك. ايه بقى البري ديستورشن نتورك دي؟ باختصار شديد إذا كان الأمبليفاير كاركترستيك عاملة كده، البري ديستورشن نتورك الكاركترستيك بتاعتها عاملة كده. ماشي؟ يعني دي بري ديستورشن نتورك، دي نتورك معمولة خصيصاً عشان هي تشوه السيجنال، بس تشوهها إيه؟ عكس التشوه اللي هيجي من هنا. ماشي؟ فبقى لو حسبت هتلاقي إن الأمبليفاير بتاعك بقى وزين زيس رينج مقالين. خسرت شويه طبعا لان الباور اوت دلوقتي بقت اقل من الاول، مش كده ولا لا؟ لكن كسبت من النيالتي، كسبت من النيالتي، كل حاجه كده. الهندسه فيها خساره اكيد، فيها مكسب فيها خساره لازم. فالشاطر هو اللي يعرف الخساره قد ايه وهل تستاهل ولا لا. الحين اي ماست نو ذا ديستورشن اوف ذا امبليفاير تو ديزاين. لا يو دونت هاف تو نو ذا ديستورشن اوف ذا امبليفاير، يو ماست نو ذا نون لينير كاركترستيك اوف ذا امبليفاير فيرست. يو هاف تو ميجر ات اند تو انفيرس ات عشان تطلع ده. And to design a circuit which can produce this. طبعا ما حد يسألني يقول لي how to design such a circuit. مو علينا. ما علينا في 455. طيب انا مش عايزك تبص لها كده، انا عايزك تبص انت عايز تتعلم. بس متى انت من حقك تسأل، لكن بس ده هيضيع وقت شوية كمان. لكن انا حدي لك لمحة كده زي. لمحة صغيرة بس. يبقى ايه الفكرة بقى هي؟ ان at height at as at RF frequencies we cannot use negative feedback. امال we can use a redistortion network. Redistortion network. Redistortion. The characteristic of the redistortion network is the inverse of the characteristic of the non-linear amplifier. فالنونير امبليفاير عادة تبقى الكاركترستيك بتاعتها كده فيزيكالي. صح؟ الريدستورشن نتورك لازم يكون الكاركترستيك بتاعتها كده. How to do this? We can do this using diodes and resistors. We can do this using diodes and resistors. صح انها اكسبرينشال. حوريك بس. بس لمحة بس. اللي عايز زي ما قلت لك روح افتح اكتب بريدستورشن نوتك في الانترنت وهتجي لك حاجات كتير. لكن بس عشان عارف ان انت حريص انك تعرف. ازاي نعمل بريدستورشن نوتك الكاركترستيك بتاعتها هي دي؟ لعبة بسيطة جدا. جدا جدا. لو عندي هنا R1 وهنا R2 ايه العلاقة بين الاول طبعا ده الانبوت فولتج او الفولتج؟ ايه العلاقة بين الانبوت فولتج او الفولتج؟ فولتج ديفايدر. فولتج ديفايدر هو لينير يعني هتبقى كده. طيب انا عايز كل ما الانبوت فولتج يزيد ايه اللي يحصل؟ الاوت فولتج يبتدي يزيد ايه؟ نوت بروبورشنال.
exponential. يعني مش لازم exponential. خلي الموضوع ده شوي. أنا عاوز أقول الفولت يزيد كذا. أعمل إيه؟ حط إيه؟ شوف أعمل إيه؟ ما هو إنجليزي الصوت إزاي يا شيخ؟ إزاي؟ أعمل إيه؟ حط سويتش هنا ومعاه ريزيستنس. حس لما الانبوت فولتج يزيد السويتش ده يقفل. اوكي هيبقى هنا الريزيستنس توتال ريزيستنس ايه صغرت. السلوب هيزيد ولا لا؟ هيزيد. شايفكم السويتش هيزيد ما تنامش هنا. مش كان الاول قبل ده ما يجي كان الفولتج يتقسم بين ار2 وار1 هو عباره عن ار2. لو فرضنا ان ار1 ايكوال تو ار2 ماشي في الاول يعني دي ار1 صح؟ وجينا هنا حطينا سويتش وريزيستنس ودي اسمها ار1 كمان. لو السويتش قفل هتبقى دي ار1 ودي نص ار1 يس يبقى دي هتاخد ايه؟ تلتين الانبوت مش كده ولا لا؟ يعني او هتزيد. فاهمين ولا لا؟ فاهمينها ها؟ هاو تو كنترول ذا سويتش يا اخي استنى شويه بس خطوه خطوه. المهم اتفقنا على دي؟ طب السويتش نعمله ايه؟ أسهل حاجة في الدنيا السويتش نعمله ديود. لكن ديود بس ولا ديود ما يفتحش أو ما يقفلش معنا صح؟ ديود will conduct only under certain conditions. زين. ها؟ يبقى نعمل له إيه كمان معاه؟ نحط ديود وبطارية صغيرة كده. أيوه خلاص. اختار قيمة البطارية دي على حسب قيمة البريك بوينت دي. وبالتالي لما الفولتج يزيد يوصل لغاية نقطة معينة يروح الضيود ده شغال. أول ما يشتغل تدخل R1. R1 تدخل ينبلل مع R1 يبقى دي نص R1 يبقى الأول الآن هيبتدي يزيد. صح؟ طبعاً ده حل حلو جداً لكن البطارية دي برضه مش مسألة سهلة. لكن بقى في حلول أخرى يعني لكن بس أنا بدي لك هنت. ممكن نحط زينر ديود أو ديود يكون أكثر من زينر بريك داون ريجن. بيحط الديود بس بيحط الزينر. لأن زينر ديود بيشتغل معاه كويس في البريك داون ريجن. بس عايز يعني حطيت زينر ديود وشغلته كديود عادي خلاص مفيش مشكله. لكن مفيش داعي هو ديود بس. وبالتالي اقدر احط اكثر من كده يعني اقدر احط كمان هنا واحد ديود ثاني وبطاريه ثانيه وريزيستنس وفي اي حمل هنا ايه كمان؟ معلش بريك بوينت ثانيه كمان هنا وهكذا. طبعا الديزاين بتاع الحاجات دي مش سهل. انا اشتغلت فيه زمان خالص من 40 سنه لكنه ممكن وما زال مش بتشتغل فيه. وفي طرق اخرى كمان غير الدايود بس كده كده عشان ما نضيعش. ادخل انت على الانترنت واكتب بري ديستورشن نتوركس فور باور امبليفايرز مثلا هتطلع لك حاجات كتير. يمكن تطلع لك حاجات في الشغل انا عملته. ماشي اتفقنا. نرجع بقى لشغلنا تاني. يبقى ايه شغلنا اللي كان المفروض نعمله النهارده والحمد لله عملنا؟ ايه هو؟ What's the significance of the second order and third order input intercept point and output intercept point. How can we read the graph and from it extract the information? Which information? Which amplifier is more linear than the other? هي دي القضية. عشان لما تروح تشتري امبليفاير من السوق ما يضحكوش عليك. يديك امبليفاير عنده جين كبير صح؟ وعنده ويدث كبير لكن الانبوت انترسبت بوينت بتاعته ايه؟ صغيرة جدا. يبقى ده يوسلس. صح؟ بس اشوف يعني يا دكتور كل ما هذا الانترسبت بوينت كبروا كل ما كان الامبليفاير لينير اكثر. طبعا بالتاكيد صح كده؟ هو بيكبر معلش بتكلم يحيى انا اصلا بتلخبط بينكم اوكي 2 او 3 بعدكم على طول بساعه فبس شوي هعرف لكن هعرف. ايوه كان في هنا حاجه؟ في حد في اسبوعين الشارت هذا الجراف هذا هل له اسم معين؟ لا هو بس انت انبوت انترسبت بوينت اوت انترسبت بوينت. مثلا مثلا واحد بياخذ امبليفاير ولازم يبحث عن جراف لازم تبحث عنه. ايوه كيف ابحث عنه؟ هل له اسم يعني؟ طبعا انتر موديليشن جراف اوف ذا انتر موديليشن برفورمانس مثلا ولا اوتبوت اوتبوت باور انبوت اوتبوت باور انبوت باور بس لازم يكون في عليه الانترسبت بوينتس لانه لو اداك الانبوت باور والاوتبوت باور بس هيديك الجراف الاولاني. ما شفتش انت لازم تشوف الجراف ده للامبليفاير رقم واحد والجراف ده للامبليفاير رقم اثنين عشان تقدر تقارن بين الامبليفايرز مقارنه واقعية من ناحية النونلينيرتي. دكتور لو ما عندنا لو if it is not provided by the manufacturer we should أول حاجة أول حاجة إذا كنت بقى مضحي تشتري الأمبليفاير وبعدين تروح تقيس أنت في المختبر بتاعك وتشوف
ده كويس مع بالطريقه اللي قلناها اللي هو تست تعمل تست ايوه تعمل باي. لو قرات المقاله دي حتستفيد في حاجه كثيره ما اقدرش اقولها. تعمل 3 توم تيست تجيب 3 سيجنال جنريترز توصلهم ببعض بطريقه معينه في الانبوت تدخلهم على الامبليفاير بتاعك وبعدين تاخد من الاوت على سبيكتر انلايزر وتشوف بس. Why the second order implementation product start at lower input power than the third order? Not necessary. طبعا الستارت قصدك يعني لا هنا زي ما خبرك حسب النظريات الجرافيك بس تيبيكال اكزامبل تيبيكال اكزامبل ليس ايه مش معناه ان كل الامبليفاير لازم يكون كده طبعا تيبيكال اكزامبل بس طبعا لكن ده كله بيعتمد على الامبليفاير والبارامترز بتاعته. ان الانترسبت بوينت بتاعه تعتمد على ايه؟ على الجزء الثابت في اللوج لوج ستيت مش كده؟ فده بيختلف على حسب نوع اللينيارتي بتاعتها. طب من شغلنا هل احنا والانلايز باور امبليفايرز تو كم اب وذ الجراف هذا؟ احنا هنا؟ ايوه لا احنا عملنا انلايز خلاص وجبنا الجراف ده. احنا عملنا انلايز اوريدي. لازم ديفرنت سيركتس بعدين ولا؟ لا مش هنقعد نعمل الكلام ده كله امبليفاير على حده. احنا بس عملنا انلايز امبليفاير مفترض اكتشفنا ان الكاركترستيك لازم تكون بالشكل ده يبقى لكل امبليفاير كاركترستيك هتبقى شبيهه بدي مش لازم بالشكل ده. لكن نعرف بقى ازاي نميز بين الامبليفايرز على حسب الانترسبت بوينت سواء كانت الانبوت ولا الاوتبوت. ماشي ايوه تفضل. هذا الجراف الان يعني احنا قلنا انه اذا الفندمنتال الماجنتيود حق الفندمنتال صار يساوي الماجنتيود حق ده افتراضي طبعا فيصير هذا الدينجرس. لكن طب ممكن يكون الثيرد اوردر modulation component is outside the bandwidth of interest. فحتى لو كانت الماجنتيود لا احنا عملناها يا استاذ ما حضرتش. احنا قلنا ان الثيرد اوردر انت مودوليشن بوردك نوعين نوع 2 اوميجا 1 بلس اوميجا 2 ونوع 2 اوميجا 1 ماينس اوميجا 2. 2 اوميجا 1 بلس اوميجا 2 ده في الغالب اوت اوف باند. 2 اوميجا 1 ماينس اوميجا 2 اقرب ما يكون الى الباندويث صح. واحد اللي هو اوميجا 1 بلس في قلنا كمان ان في نوع ثاني اوميجا 1 بلس بلس ماينس اوميجا 2 بلس ماينس اوميجا 3 وده خطير جدا لان اوميجا 1 بلس اوميجا 2 ماينس اوميجا 3 ده ممكن يقع ان باند الا لم يكن كمان شيرنج ذا سيم سبيكترال لاين وذ وان اوف ذا انبوت سيجنال سبيشلي اف ذي ار ايكوال سبيسد. ففي الغالب الموست امبورتنت انتر مودوليشن برودكتس هم السكند اوردر والثيرد اوردر من الثيرد اوردر من النوع اللي هو اوميجا 1 بلس اوميجا 2 ماينس اوميجا 3 والسكند اوردر هو من النوع 2 اوميجا 1 ماينس اوميجا 2 الباقي كله في الغالب اوت اوف باند سبيشلي اف يو هاف ا نارو باند سيستم. بس الجراف هذا كان مختلف كان الجراف ده بيتكلم عن السكند اوردر والثيرد اوردر انتر مودوليشن برودكتس من النوعين الخطرين. نعم خطرين لان الثاني ما لناش عارف بره هم بره توميجا زائد ناقص اوميجا هذا ثيرد اوردر. 2 قلت ايه؟ توميجا 1 ماينس اوميجا 2 ثيرد اوردر. طبعا ايوه طبعا. انا قلت سكند اوردر. انا قلت كده سمعت كده غلط فلتت لساني فلتت. كويس انك تنبهني. ايوه انا اعيد مره الكلام مره ثانيه. 2 اوميجا 1 ماينس اوميجا 2 ثيرد اوردر انت مودوليشن برودكتس. اوميجا 1 بلس اوميجا 2 ماينس اوميجا 3 ثيرد اوردر انت مودوليشن برودكتس. ونعرف ثيرد اوردر وسكند اوردر ازاي؟ نجمع المعاملات بتاعت الاوميجا من غير الناقص والزائد بس. فالسكند اوردر طبعا لازم يكون اوميجا 1 بلس ماينس اوميجا 2 معايا فاهماني كويس. طيب هنقفل الموضوع ده ونروح لموضوع تاني ان شاء الله او الوقت خلص او على وشك كالاتي. If you have an amplifier, bipolar MOSFET, أي حاجة مش مهمة. Very classical amplifier. بس عند المتر شوي عشان جيم اي حاجه برسم اي امبليفاير. كان يو كالكوليت ذا انبوت دي سي باور تو ذا امبليفاير؟
Yes. Then I will supply it. It's input DC power. Input شوف IC IC شوف IC شوف الكرنت اللي قاعد يمشي شوف IC أيوة والكرنت اللي ماشي الكرنت اللي ماشي هنا ونضربه في الفولتج اللي فوق نضربه في الفولتج نسميه مثلا I1 وده VCC نجمعهم مع بعض ونضربهم VCC يطلع زي input DC input DC power صح طب هو الدي سي احنا هو الفي سي سي ولا انا بتكلم عن الدي سي باور الدي سي باور الفي سي سي الدي سي فولت الدي سي باور هو حاصل ضرب الكرنت اللي باخده من الدي سي سبلاي صح مضروب في الفي سي سي فالكرنت اللي باخده دي سبلاي هو من هنا اي سي ومن هنا اي 1 وهنا الفي سي سي طب ولو كان هنا تحت فيه سورس برضه نشوف اي اي ماينس في سي سي تشوف الكرنت اللي ماشي هنا والكرنت اللي ماشي هنا تضربه برضه في ماينس في اي تضربه في اي اي يدي لك الباور اللي خدتها من انت تجمع التو باورز التوتال باور اللي انت استهلكته في السيركت بتاعتك صح؟ طب ولو حبينا نحسب الاي سي اوت ووت باور اي سي اوت ووت باور شوف الكرنت الاوتبوت من وين طبعا شوف الفولتج اللي هنا شوف الفولتج اللي هنا في سكوير اوفر في سكوير اوفر صح مثلا في سكوير تبع اي ار ام اس ار ام اس او على 2 لو كانت ايه كانت ايه امبليتيود طب والاي سي انبوت باور من السورس حقنا السورس انا شوف التيار اللي ماشي هنا نضربه في الفولتج الموجود هنا ويحسب لنا يبقى عندي اي امبليفاير اي مكان عندي ثلاثه باورز ممكن اتكلم عنها صح انبوت دي سي دي سي انبوت باور اي سي اوت باور واي سي انبوت باور بس اول حاجه كمان بس كمان مش خلاص هنمشي خلاص what do you think the dc input power of course must be a لا الكولكتور كارنت كبير بالنسبه What do you think of the AC input power? Small. The داخل في البيت مش كده ولا ايه؟ حتى بالعالي بتكون small. What do you think of the AC output power? Large. يعني it depends. Large and small the input, صح؟ هتقولي طب والفرق اللي يروح فين؟ من بياخذ من بروسس مش كده؟ عندك ترانزستور بياخذ شوية باور والريزستنس بياخذ شوية باور كله بياخذ كله بياخذ صح؟ يبقى عندي دي سي انبوت باور في الغالب لارج لانها ملي امبيرز او يمكن امبيرز مضروبه في فولت وعندي اي سي اوتبوت باور صح ممكن تكون لارج او سمول حسب الديزاين بتاعها وعندي اي سي انبوت باور في الغالب سمول لانك تدخل في البيس ولو كان ده جي فيت او موس فيت هيبقى سمول كمان اصغر واصغر صح في الاوتبوت امبليفايرز او الاوتبوت ستيجز او الباور امبليفايرز التصميم بيكون على اساس ان النسبه بين الاي سي اوتبوت باور والدي سي انبوت باور تكون اكبر ما يمكن عشان تبقى تاخذ انت اكثر باور من الدي سي تاخذ اكثر باور من الدي سي انبوت باور لازم نمشي خلاص